ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ብትግርኛን ዓረብኛን ዝቃላሕ ድምፂ ሓርነትን ፍትሕን ዲሞክራስን ልዕልና ሓግን ኣብ ኤርትራ صوت إريتريا الديمقراطية صوت ينادي بالحرية والعدالة والديمقراطية وسيادة القانون في إريتريا، يبث باللغتين العربية والتجرينية. حييكم من صوت إريتريا الديمقراطية، ونتقدم إليكم بأحر التهاني الثورية بمناسبة الذكرى 57 ليوم جيش التحرير الإريتري، ذكرى تقرب المجيدة. ونفرد مساحة برنامج اليوم لهذه الذكرى. وإليكم كلمة جبهة الإنقاذ الوطني الإريترية في ذكرى معركة تقربة. زخبركم تخطتلتي مدب دمس ديمقراسياويت إريترا بمغنيات مبل 57 تاريخه بعال تقربا معالتي سراويت حرنت إريترا عزوز سوراوي سلامتنا يبصحكم أبناي لومي مدبنا بمجمران زخري نايزع علت تدالوه قال ودب قنبار هاقراو دحنت إريترا نغربلكم. تحل الذكرى معركة تقرب في 15 من مارس من كل عام، والتي جرت رحاها بين أبطال جيش التحرير الإريتري وقوات الاحتلال الإثيوبي في منطقة تقرب في 15 من مارس عام 1964، أي قبل 57 عاما. كانت معركة تقرب نقلة نوعية في المواجهة بين الثورة الإريترية والاحتلال الإثيوبي، بين قوات نظامية مدججة بأحدث الأسلحة و3 فصائل من جيش التحرير الإريتري مسلحة بأسلحة خفيفة وعتيقة بقيادة الشهيد محمد علي إدريس أبو رجالة. وعلى الرغم من الفارق الكبير في العدد والعدة بين الجانبين، إلا أن النصر كان حليف جيش التحرير الإريتري الذي ألحق هزيمة نكراء بقوات العدو، فولت هاربة تجر أذيال الهزيمة والعار بعد أن قتل منها 84 ضابطا وجنديا، وإصابة أعداد كبيرة منها بجروح. واستشهد في المعركة 18 من أبطال جيش التحرير الإريتري بعد أن لقنوا قوات العدو درسا وضربوا أروع الأمثلة في البطولة والفداء. لقد تأكد للعدو الإثيوبي الذي كان يملك آنذاك أقوى جيش في إفريقيا جنوب الصحراء أن جيش التحرير الإريتري لا يمكن اقتلاعه بمجرد خوض عملية عسكرية خاطفة، وأنه أقوى مما كان يتوقعه الاحتلال، لكونه خرج من رحم الشعب الإريتري ومعبر عن تطلعاته في الحرية والانعتاق. وتوالت بعد هذه المعركة التاريخية العمليات العسكرية البطولية لجيش التحرير الإريتري وانتصاراته، فتعاظمت دائرة التفاف الجماهير حول الثورة والتحاق الشباب بجيش التحرير الإريتري. لقد حقق شعبنا بعد نضالات طويلة استمرت ل30 عاما على درب معركة تقرب الانتصار الحاسم على الاحتلال الإثيوبي وإخراج قواته من كامل التراب الوطني الإريتري، وإعلان إريتريا دولة مستقلة ذات السيادة في مايو عام 1991. وكان شعبنا يحدوه الأمل بعد تحرير التراب الوطني من الاستعمار الإثيوبي في طي صفحة الاحتلال بكل ما تحويه من معاناة وبؤس وحرمان من أبسط الحقوق الإنسانية، وفتح صفحة جديدة ملؤها التفاؤل ببناء غد مشرق وإقامة دولة العدل والديمقراطية والمساواة والاستقرار، غير أن قيادة الجبهة الشعبية المغامرة
التي توج نضال شعبنا بتحرير التراب الوطني تحت قيادتها كان لها رأي آخر، فأدارت ظهرها لكل ما كان يتطلع إليه شعبنا، وفي سبيلها استشهد عشرات الآلاف من خيرة أبنائه. فعمدت منذ اليوم الأول على استلامها مقاليد السلطة إلى الهيمنة والتحكم في مصير ومقدرات الشعب الإريتري عبر إقامة نظام ديكتاتوري فاسد أحال البلاد إلى جحيم، ومزق النسيج الوطني الإريتري، وعرض مستقبل إريتريا وسيادتها الوطنية لخطر فادح. واليوم واستكمالا لذات النهج، ورط النظام الديكتاتوري شعبنا في صراع داخلي بين الفرقاء في إثيوبيا في حرب تيغراي. وهناك جهات كثيرة تتحدث عن ارتكاب الجيش الإريتري جرائم في تيغراي. وبغض النظر عن حقيقة دور الجيش الإريتري، فإننا نستنكر بأشد العبارات التدخل الإريتري في الشأن الداخلي الإثيوبي، كما ندين أي انتهاكات تعرض لها المدنيون في تيغراي من أي طرف كان، وندعو إلى إجراء تحقيق دولي مستقل وشفاف ومحاسبة الجهات الضالعة في أي انتهاكات تثبت بالدليل. وفي الوقت نفسه نرفض محاولات بعض الجهات السياسية والإعلامية والحقوقية التي تحاول تحميل ما تدعيه من انتهاكات في تيغراي إلى مكونات إريترية بعينها، في الوقت الذي لم تنبسط ببنت شفة باتهام النظام الإريتري الذي يعتبر المسؤول وصاحب قرار إرسال الجيش الإريتري إلى تيغراي. وهذا الادعاء غير المسؤول يطعن في مصداقية ما تنشره هذه الجهات، وتحمل أيضا تبرئة ضمنية للنظام الإريتري الذي أرسله ابتداء للمشاركة في حرب تيغراي. والنظام هو الذي يفترض أن يوجه إليه الاتهام، وليس أفراد الجيش الإريتري الذين هم مجرد منفذين لأوامر قياداتهم العسكرية التي تمثل النظام الديكتاتوري القائم. كما نطالب المجتمع الدولي إلى تحمل مسؤولياته الإنسانية والأخلاقية والقيام بتدخل عاجل لإنقاذ حياة عشرات الآلاف من اللاجئين الإريتريين في إقليم تيغراي الذين يتعرضون من قبل الجيش الإريتري والأطراف الإثيوبية المتصارعة إلى ظروف إنسانية قاهرة، فضلا على أن هناك معلومات شبه مؤكدة تشير إلى إعادة المئات منهم عنوة إلى إريتريا التي هربوا منها بحثا عن ملاذ آمن بسبب قهر واضطهاد النظام. إننا في جبهة الإنقاذ الوطني الإريترية، وفي الوقت الذي تتزايد فيه معاناة شعبنا جراء سياسات النظام الداخلية والخارجية، ندعو كافة قوى التغيير الديمقراطي وكافة الوطنيين في هذه اللحظة التاريخية الحاسمة التي تمر بها بلادنا، وفي ظل استمرار النظام الديكتاتوري التنكر للدماء الزكية التي سالت في تجربة وفي غيرها من بقاع إريتريا طولا وعرضا، واستمراره في محاولة إجهاض الاستقلال الوطني وخيانة أهداف ثورتنا المجيدة، ندعوها إلى مضاعفة النضال بغية وضع حد لهذا النظام وانتشال شعبنا من حالة التردي والمآسي والإحباط التي يعيش فيها. وهذا يتطلب توحيد الجهود والإمكانيات وتسخيرها لعمل وطني فاعل من أجل التغيير المنشود وإنقاذ الشعب والوطن، وفاء لأرواح شهداء تجربة وكل شهداء معركة التحرير الطويلة، وصولا إلى بناء وطن ينعم فيه شعبنا بالحرية والعدالة والسلام والمساواة. وبهذه المناسبة ندعو مجددا جماهير شعبنا في الداخل والخارج إلى توحيد صفوفه ونبذ الفرقة والفتن ودعاتها والانخراط بقوة في العمل النضالي من أجل التغيير الديمقراطي في إريتريا. كما ندعو منسوبي قوات الجيش والأمن الإريترية التخلي عن خدمة النظام وعن دورهم في قمع الشعب الأعزل والانحياز إلى جانب شعبهم ومطالبه العادلة في إقامة دولة الحرية والعدالة والمساواة. عاشت إريتريا حرة مستقلة. السقوط للنظام الديكتاتوري، المجد والخلود لشهدائنا الأبرار. الهيئة التنفيذية لجبهة الإنقاذ الوطني الإريترية.
15 من مارس 2021. መግለጺ ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ በጋጣሚ ዝኽሪ ታሪኻዊ ኩናት ተጎርባ 15 መጋቢት ኣብ ነፍሲ ወከፍ ዓመት ኩናት ተጎርባ እንዝክረላ ዕለት እያ። ኩናት ተጎርባ ኣብ 15 መጋቢት 1964 ኣብ መንጎ ጅግና ሰራዊት ሓርነት ኤርትራን ጎበጣዊ ሓይሊ መግዛእቲ ኢትዮጵያን ኣብ ተጎርባ ዝተባህለ ቦታ ዝተኻየደት ታሪኻዊ ኩናት እያ። ኣብዛ ዕለት እዚኣ እቲ ኣብ መንጎ ሰውራ ኤርትራን ኣብ መንጎ ባዕዳዊ መግዛእቲ ኢትዮጵያን ዝካየድ ዝነበረ ግጥምያ ዓይነታዊ ለውጢ ዝተመዝገበላ ዕለት እያ። እቲ ኩናት ኣብ መንጎ ሰፍ ዘይብል ኣጽዋር ተሰኪሙ ዝመጸ ጎበጣዊ ሰራዊት ኢትዮጵያን ኣብ መንጎ ብብዝሒ ሰብ ይኹን ብዕጥቂ ፈጺሙ ዘይዳረጎ ሓይሊ ስውእ ጅግና ተጋዳላይ መሐመድ ዓሊ ኢድሪስ አቡ ሪጀላ ዝመርሓን ሰለስተ ጋንታታት ሰራዊት ሓርነት ኤርትራ እዩ ተኻይዱ። ብዓቅሚ ሰብ ይኹን ብኣጽዋር ኣብ መንጎ ክልተ ሓይልታት ዓብይ ፍልልያት እኳ እንተነበረ ተባዕ ሰራዊት ሓርነት ኤርትራ ነቲ ከጥፍኦ ዝመፀ ሓይሊ ጸላኢ ከቢድ ስዕረት ብምስዓብ ሕፍረት ተሰኪሙ ዛሕዛሕ እናበለ ከም ዝምለስ ገበሮ። ኣብ ውግእ ተጎርባ ጸላኢ 84 መኮንናትን ተራ ወተሃደራትን ሞይቶም ብዙሓት ከዓ ቆሲሎም ካብ ሰራዊት ሓርነት 18 ጀጋኑ ሓርበኛታት ንጸላኢ ብትብዓቶምን ብጽንዓቶምን ዓብይ ትምህርቲ ብምሃብ ክቡር ህይወቶም ምእንተ ሃገሮምን ህዝቦም ኣወፊዮም ሓሊፎም። ኣብቲ ግዜቲ ኣብ ኣፍሪቃ ደቡብ ሰሃራ ዝሓየለ ሰራዊት ዝውንን ዝነበረ ባዕዳዊ ጸላኢ ኢትዮጵያ ቁልጡፍ ወተሃደራዊ ስጉምቲ ብምውሳድ ሰራዊት ሓርነት ኤርትራ ክድምስስ እዩ ዝብል ዝነበረ ኮንቶ ሕልሙ በኒኑ ሰራዊት ሓርነት ካብቲ ዝተጸበዮ ንላዕሊ ኮይኑ ረኸቦ። እዚ ሰራዊት እዚ ካብ ማህፀን ህዝቢ ኤርትራ ዝተወልደን ባህጊ ህዝቡ ኣብ ሓርነትን ናጽነትን ተዓጢቁ ዝተበገሰን ስለ ዝኾነ እዩ። ነቲ ኣብ ውስን ቦታታት ተሓፂሩ ዝነበረ መቃልሕ ሰውራና ናብ ኩሉ ኩርናዕ ኤርትራ ክዝርጋሕን ሓፋሽ ህዝብና ኣብ ሰውርኡ ዝያዳ ክተኣማመንን ከም ውፅኢቱ ከዓ መናእሰያትና ኣብ ሰራዊት ሓርነት ኤርትራ ክስለፍን ታሪኻዊ ኩናት ተጎርባ ደራኺ ተራ ተፃዊታ እያ። ድሕሪ ናይ 30 ዓመት ነዊሕን መሪርን ቃልሲ ህዝብና ዓብይ ዓወት ብምርግጋጽ መሬትና ካብ ባዕዳዊ መግዛእቲ ኢትዮጵያ ነፃ ብምውፃእ ኤርትራ ሃገርና ኣብ ጉንቦ 1991 ልዕላውነታ ክረጋገጽ በቅዐ። ህዝቢ ኤርትራ መሬት ካብ ባዕዳዊ መግዛእቲ ሓራ ምስ ገበረ ኣብ ትሕቲ ጨኳኒ መግዛእቲ እቲ ዝተሓተ ሰብኣዊ መሰላት ተነፊግዎ ዘሕልፎ ዝነበረ መሪር ህይወት ናብራን ተደምዲሙ ፍትሕን ዲሞክራስን ማዕርነትን ርግዓትን ዝሰፍነላ ብሩህ መጻኢ ሃገር ንኽተክል ዝነበሮ ባህግን ተስፋታትን በኒኑ ተረፈ። ብሰንክቲ ንዕላማታት ሰውራና ዝጠለመን ንዝተኸፍለ ከቢድ መስዋዕቲ ሕቁኡ ዝሃበን ሃላሊ መሪሕነት ህዝባዊ ግንባር ኣዕኑድ ምልካዊ ስርዓት ኣብ ምትካል ተጓየ። እዚ መሪሕነት እዚ ፖለቲካዊ ስልጣን ብሒቱ ዓቕምታት መላእ ሃገር ገቢቱ መጻኢ ዕድል ሃገር ኣብ ትሕቲ ፍጹም ቁፅፅር እትዩ ንሃገርና ኤርትራ ናብ ገሃነም እሳት ለዊጡ ማሕበራዊ ምትእስሳር ህዝብና በታቲኑ መጻኢ ዕድል ሃገርናን ልዕላውነትናን ናብ ኣዝዩ ሓደገኛ ኩነታት ኣብፅሕዎ ይርከብ። ዲክታቶርያዊ ስርዓት ህግደፍ ሕጂ እውን ኣብቲ ኣዕናዊ መርሆ ብምክጻል ንህዝብና ኣብ ዘይምልከቶ ውሽጣዊ ጉዳይ ኢትዮጵያ ኣብ ውግእ ትግራይ ሸሚምዎ ነሀ። ሰራዊት ኤርትራ ገበናት ኣብ ትግራይ ይፍጸም ምህላው ብዙሓት ወገናት ዝዛረብሉ ዘለዉ ጉዳይ ኮይኑ ኣሎ። እዚ ቀሪቡ ዘሎ ክሲ ክሳብ ክንደይ ሓቂ ብዘይገድስ ኢዳ ተኣታተውነት ስርዓት ኤርትራ ኣብ ውሽጢ ጉዳይ ኢትዮጵያ ብትሪ ንነጽጎ ከምኡውን ኣብ ልዕሊ ሰላማውያን ኣብ ትግራይ ዝፍጸም ዝኾነ ዓይነት ግህሰታት መን ይግበሮ ብዘየገድስ ብወገንና ኩኑን ምዃኑ ብምርግጋጽ ጉልጽነት ዝመልኦ ኣህግራዊ ምርመራ ክካየድን ነቲ ግህሰት ዝፈጸሙ ኣካላት ብመርትዖ ምስ ተፈለጠ ግቡእ መቅጻዕቲ ክብየነሎም ይግባእ።
መርገጽና እዚ ኮይኑ ገለ ኣብ ፖለቲካን ገለ ኣብ ሚድያን ከምኡውን ኣብ ሕጋዊ መዳያት ዝነጥፉ ኣካላት እቲ ኣብ ትግራይ ዝተፈጸመ ግህሰታት ንውሱን ኣካላት ሕብረተሰብ ኤርትራ ንኸሰክሙ ህርግዝ ዝብሉ ሓንቲ መዓልቲ እውን ትኹን ነቲ ቀንዲ ተሓታቲ ሰራዊት ኤርትራ ልኢኹ ኣብ ውግእ ትግራይ ክሳተፍ ዝገበረ ስርዓት ኤርትራ ክነቅፍ ተሰሚዑውን ኣይፈልጥን። ከም ግቡእ እቲ ክስታት ኣብ ልዕሊ እቲ ስርዓት ደኣምበር ኣብ ልዕሊ ወተሃደራዊ ትእዛዝ ናይቶም ወከልቲ ምልካዊ ስርዓት ዝኾኑ ወተሃደራዊ መራሕቶም ዝፍጽሙ ኣባላት ሰራዊት ክኸውን ኣይምተገበአን። ብተወሳኺ ማሕበረሰብ ዓለም ሰብኣዊ ሕልናውን ሓላፍነት ተሰኪሙ ብዛዕባቶም ብሰራዊት ኤርትራ ይኹን ብዝተፈላለየ ኣብ ግርጭት ኣትዮም ዘለዉ ኢትዮጵያውያን ዝግፍዑ ዘለዉ ኣብ ኣዝዩ ሕማቕ ኩነታት ዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት ፍሉይ ኣቓልቦ ክገብሩ ኣትሪርና ንምሕፀን። ኣብዚ መዳይ እዚ ኣማእት ኤርትራውያን ስደተኛታት ካብ መደበራት ተጨውዮም ናብታ ብሰንኪ ዘጋጠሞም ግፍዕን ጭኮናን ራሕሪሖማ ዝመፁ ኤርትራ ብሓይሊ ተመሊሶም ንዝብል ሓበሬታ ንምፅራይ ዝምልከቶም ኣህግራዊ ተካላት ግቡእ ምርመራ ክካየድ ንመሓፀን። ሃገርና ኤርትራን ህዝባን ኣትይዎ ካብ ዝርከቡ ወሳኒ ታሪካዊ መድረክ ብምንቃል ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ ሓይልታት ዲሞክራሲያዊ ለውጥን ኩሎም ሃገራውያንን ህዝብን ሃገርን ንምድሓን ቃልሶም ከካዕብቱ ዓብዪ ሓላፍነት ከም ዘለዎም የዘኻኽር። ሕድሪ ስዋኣት ኩናት ተጎርባን ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ሃገርና ህይወቶም ዘበጀው ስዋኣትናን ንምትግባር ነዚ ኩሉ ገባቲ ጉጅለ ህግደፍ ኣሊኻ ናጽነትን ፍትሕን ማዕርነትን ዝሰፍና ሃገር ንምህናጽ ገድላዊ ዝምድናታቶም ናብ ዝለዓለ ደረጃ ክብከብልዎ መድረኽ ብትሪ ይሓቶም ኣሎ። ኣብ ውሽጢ ሃገርን ኣብ ወፃእን ዝነብር ህዝብና ከዓ መሳርዑ ከስምርን ፍልልይን መትኑ ካልእን ንዝዘርኡ ኣካላት ነጺጉ ዲሞክራሲያዊ ለውጢ ኣብ ሃገርና ንምርግጋጽ ኣብ ዝካየድ ዘሎ ቃልሲ እጃሙ ከበርክት ጻውዒትና ንቐርብ። ከምኡውን ንኹሎም ኣባላት ሰራዊትን ጸጥታን ገባቲ ጉጅለ ህግደፍ ኣብ ልዕሊ ህዝብና ዘዋጣወጡ በትሪ ግፍዒ ካብ ምዃን ኣብ ጐድኒ ህዝብኹም ተሰሊፍኩም ናጽነትን ፍትሕን ማዕርነትን ዝነግሰላ ሃገር ንምርግጋጽ ኣብ ዝካየድ ዘሎ ቃልሲ ተሰሊፍኩም ሃገራዊ ግቦኩም ክትፍጽሙ ኣትሪርና ንምሕፀን። ኤርትራ ሃገርና ነፃን ሓራን ኮይና ትንበር ውድቀት ንምልካዊ ስርዓት ዘለዓለማዊ ዝኽርን ክብርን ንስዋኣትና። ፈጻሚ ኣካል ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ 15 መጋቢት 2021 Bye.
كبرى سمعتنا نلوم معلت حزنا لكم زغربنا مدب أبزي نعطو مسنا متسعي مدباتنا كسابنا الرخب سلام كني دمت ديمقراطياوي إرترا